یہ تے بڑے تیرے شانہ والے نبی نے اللہ، یہ نبی بھی بڑی عظمتاں والے نے اللہ، یہ نبی بھی بڑے مقام والے نے، اے عرشاں والے یا ربا اے الہ آبادیے پوچھ دینے اگر اللہ تیرا آخری نبی جنوں تو گناہ تو پاک بنایا ہے، اللہ جی اگر آخری نبی بھی شرک کرے تے تسی اپنے آخری نبی دے بارے کی اعلان کر دے ہو۔ اللہ فرماتے نے اے میرے سونے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے محبوبہ خدا نہ خواستہ اگر تسی بھی شرک کرو تے ساڑا فیصلہ سن لو، وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ کولو نہیں پڑھ رہا چمیاں پارا قرآن سورہ زمر، اللہ فرماتے نے وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ، ترجمے والا قرآن لے کے جمعے تو بعد پڑھ لویں تسلیاں کر لویں۔ اللہ فرماتے نے وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ فرماتے نے اے میرے محبوبہ عظمتاں اساں تینوں بڑیاں عطا کیتیاں نے، اے میرے نبیا اساں تینوں امام الانبیاء بنایا ہے، اساں تانوں خطیب الانبیاء بنایا ہے، اساں تانوں سردار انبیاء بنایا ہے، اے میرے محبوبہ اساں تانوں نبیاں دا سردار بنایا ہے، اساں تانوں ساری کائنات دا امام بنایا ہے، اساں تانوں معصوماً الخطا بنایا ہے۔ اے میرے محبوبہ عظمتاں تہاڈیاں بڑیاں اونچیاں نے، اے میرے محبوبہ شاناں ساں تانوں بڑیاں عطا کیتیاں نے، رتبے تہاڈے اساں بڑے بلند کر دتے نے، اے میرے محبوبہ اساں تانوں ساری کائنات وچوں اعلیٰ بنایا ہے، ساری کائنات وچوں افضل بنایا ہے، ساری کائنات وچوں بہتر بنایا ہے، پر ساڈا فیصلہ سن لو، ساڈا اعلان سن لو، اللہ جی کی حکم تے آرڈر ہے۔ اللہ فرماندے نے اے میرے محبوبہ اساں تہاڈے تو آن والیاں لوگاں تے پہلیاں تے بھی وحی کیتی، جڑے تہاڈے تو پہلے آئے اساں انہاں تے بھی وحی کیتی۔ اگر تسی بھی شرک کرو گے میرے نبی جی، اگر تسی بھی میرے نہ شرک کرو گے لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، اے میرے محبوبہ اگر خدا نخواستہ تواڈے کولوں بھی شرک ہوندا ہے تے میں تواڈے بھی سارے عمل ختم کر دیاں گا، وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ، تے سونیا تسی نقصان پان والیاں وچوں ہو جاؤ گے۔ الہ آبادیو شرک اتنا کبیرہ گناہ ہے، اللہ اپنے نبی نو، اللہ اپنے پیغمبر نو، اللہ اپنے لاڈلے نبی نو، اللہ اپنے پیارے نبی نو بھی تنبیہ فرما رہے نے، پروانیوں قرآن دیو، اے تے قرآن ہے، دعا کر اللہ سانو قرآن دی سمجھ عطا فرمائے، اللہ سانو قرآن دا پیار نصیب فرمائے۔ لیکن ساڈی اج کل قوم خیر نال انہاں نوں جویں مرضی قرآن سنائی جاؤ، انہاں نوں جب تک کوئی بابے کسی دی گل نہ سناؤ، اصل مولویاں لائی بابے والے پاسے چھڑے ہے۔ کیوں حافظ صاحب؟ مولویاں نے بابے والے پاسے ایسا لایا قوم قرآن والے پاسے ہوتی ہی نہیں، بابے نے گل بہت ہی سمجھتے، تو میرا دل کرتا ہے چلو ایک بابے دی تانوں گل سنا دیا، شاید کہ کسی کے دل میں اتر جائے میری بات، کسی نتیجے تے پہنچ کے چلا جائے۔
ये बाबा पता है केड़ा? कसूर वाला बाबा। की नाम है बाबे दा? बुल्ले शाह। ये तो बड़ा याद है ना, बाबा बुल्ले शाह। बाबे बड़े ने, तेरे इलाहाबाद अंदर भी होंगे, चूनिया अंदर ते बड़े ने बाबे हैं, पत्तों की अंदर भी बाबे बड़े ने, लाहौर अंदर भी एक बाबा होया है, पाकपतन अंदर भी एक बाबा होया। लेकिन मैं केड़े बाबे की गल करन लगा? कसूर वाला बाबा। उस बाबे की गल सुनान लगा। बाबा गल बड़ी प्यारी कर गया है। फरमांदे की ने? इलम पढ़िया अशराफ नहीं होंदे। अल्लाह बाबे की कबर ठंडी करे। इलम पढ़िया अशराफ नहीं होंदे, जेड़े होवन असल कमीने। गल बड़ी कर गया बाबा। इलम पढ़िया अशराफ नहीं होंदे, जेड़े होवन असल कमीने। ओ पितल थी कदी सोना नहीं बनदा, पावे जड़िए लाल नगीने। ते गल सुनी जरा। सुमती कदी सदका नहीं होंदा, सुमती कदी सदका नहीं होंदा, पावे होवन लख खजीने। बुलिया बाज तो ही निजात नहीं होनी। ले जा पल्ले बन के ले जा। बाबे की गल की आंदा है बाबा? फरमाते ने बुलिया बाज तो ही निजात नहीं होनी, पावे मरिए विच मदीने। बड़ी गल कर गया बाबा, पर अल्लाह करे किसी को समझ आ जाए। वो लोग जड़े बाबे दे मज़ार ते जाके शिरक करते ने, बाबे दी इन्नी गल पल्ले बन लेना, अपना उन्हां दा अकीदा दुरुस्त हो सकता है। शिरक बड़ा वड्डा गुनाह है, शिरक बड़ा कबीरा गुनाह है। अल्लाह सानू इहदे तो महफूज फरमा ले। है आजकल साडे मुआशरे अंदर इलेक्शन का दौर है। कई कैंडिडेट जाके दरबारा मज़ारा ते मन्नतां मन रहे ने। हैं असी जित गए जी, असी बाबे की कबर ते चादर चढ़ा देंगे, बाबे की कबर ते फुल चढ़ावांगे। दुआ कर अल्लाह कोई मुशरक ना अगे ले आए, अल्लाह मुवाहिदीन नू फतह अता फरमाए। और मैं तुहानू भी कहांगा कि मुवाहिदीन नू याद रखो, इस मौके ते अल्लाह वालियां नू याद रखो। हमेशा अपने वोट दा इस्तेमाल ओथे करो, वोट ओनू दियो। वेखो ये बंदा नमाजी भी है कि नहीं, ये बंदा तौहीद परस्त भी है कि नहीं। परवाने कुरान दे